আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আমার দিন দরদি ভাই সকল, আমি আপনাদের নিকটে একটি ইসলামিক ভিডিও নিয়ে উপস্থিত হয়েছি। সেই ভিডিওটি হচ্ছে ঘুম থেকে জেগে ওঠার সময়ের জিকির। এই জিকিরটি আমি আপনাদের নিকটে পরিবেশন করব। আপনারা মনোযোগ সহকারে শ্রবণ করবেন এবং মুখস্থ করার চেষ্টা করবেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। লা ইলাহা ইল্লাল্লাহু ওয়াহদাহু লা শারীকা লাহ। লা ইলাহা ইল্লাল্লাহু ওয়াহদাহু লা শারীকা লাহ। لا إله إلا الله وحده لا شريك له. لا إله إلا الله وحده لا شريك له. له الملك وله الحمد. له الملك وله الحمد. له الملك وله الحمد. له الملك وله الحمد. وهو على كل شيء قدير. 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 سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. والحمد لله. والحمد لله. والحمد لله. ولا إله إلا الله. ولا إله إلا الله. ولا إله إلا الله. ولا إله إلا الله. والله أكبر. والله أكبر. والله أكبر. ولا حول ولا حول ولا حول ولا قوة ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم. إلا بالله العلي العظيم. إلا بالله العلي العظيم. رب اغفر لي. رب اغفر لي. رب اغفر لي. لا إله إلا الله وحده لا شريك له. له الملك وله الحمد. وهو على كل شيء قدير. سبحان الله.
والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم رب اغفر لي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم رب اغفر لي